اسلام عليڪم جن دوستو اڄ باقاعدي گرمي آ ايڏي گرمي آ جو جنهن جو انت ڪونهي. هي سڪرنڊ نوابشاهه ضلعو آ توهان کي خبر آ ته هتي گرمي جام هوندي آ پر هن گرمي کي اسان جا هي جيڪي وڏڙا آهن هي اسان جا پوڙهڙا آهن گرمي کي ليکن ئي ڪونه ٿا. جيئن ته جواڻ مڙس جي خميس لٿي پئي آ، پٺارن کي هوا به هڻي پيو ۽ اسان جو هي ڏسو پوڙهو، هو چوندا آهن ته پوڙهو اٺ ٻه ڪنواٽ لهي. سو اها بلڪل صحيح ڳالهه آهي ته پوڙهو اٺ ٻه ڪنواٽ لهي. ڏسو اسان جي پوڙهي کي ڪٿان پگهر به ڪونهي، ماشاء الله بلڪل صحتياب آهي. چاچا ڇا ڪهڙو کاڌو کائيندو آهين ڀاء؟ کاڌو اهو کائيندا آهيون ماني يا ٻيو ڪهڙو کاڌو هوندو. اهي ته بابا اسان جا پوڙها. هي ڏسو پريان جواڻ مڙس جي ههڙي گرمي آ، ڪانون جون اکيون پيون نڪرن، هي اسان جو همراهه نسوار پيو کائي. ڪهڙي نسوار کائيندو آن؟ ايپل. ايپل؟ يس. ايپل ڀلا کاڌو اٿئي يا رڳو ايپل جي نسوار؟ کاڌا اٿئون بابا. ايپل صوف کي چوندا آهن. ها مون کي خبر آ. پوء صوف مان نسوار ٺهي ٿي يا؟ ها. ڪڏهن ٿي ٺهي؟ ڪهڙي مشين آ؟ تنهنجي فيڪٽري آ ڇا؟ ڪهڙي ڪمپني مان اها نسوار ٺهي آ؟ ڪمپني توهان جي آ. اسان وٽ ته اها ڪمپني ڪونهي، اسان وٽ ته هو مارخور ڪمپني آ، مارخور. ها واه سائين واه، گهڻيون پڙيون کائيندو آهين نسوار جون؟ سائين هڪڙي. هڪڙي کايو وڃي؟ ها سڄي ڏينهن ۾. هل بڻا نسوار نانگ کي جون نانگ مري وڃي، ڪارو واسينگ نانگ مري وڃي. هي اسان جا سنڌي آهن بابا. اسان فولادي ٻچا آهيون. هي اسان جا سنڌي آهن جيڪي نسوار کي به باقاعدي دٻيو ڇڏين. جيو واه سائين واه، اهي اسان جا سائين سنڌ جا نوجوان. ۽ هي ڪيڏانهن ويو گهوٽ ڪيڏانهن ويو؟ هي گهوٽ گهوٽ جي نئين نئين شادي پئي ٿئي هيڏي ڪيلي ۾ ڌڪا پيو کائي نڀاڳو ويندا. او اهو گهوٽ آ، او اهو گاڏي کي پن پيو هڻي. هل گهوٽ هل. هل وار ڪيڏانهن ويا اٿئي ڇورا؟ بابا وار گرمي ۾ ڇڻيا ڀئي ٻئي جسم کي ڪجهه ڪونه ڪيائين. وار ڇڻيا ٻئي جسم کي ڪجهه ڪونه چيائين. وار ڇڻيا بس. اڇا رڳي وار ڇڻيا نه. بابا ها. واه سائين واه. الله جا احسانن. ٺوڙهه تنهنجي صفا هاڻ ڏينهان ڏينهن وڌندي پئي وڃي. پئسو جام هٿ ڪيو اٿئي يا ٺوڙهه ته پئسي واري کي ٿيندي آ. گنج آ بابا گنج. ها؟ گنج آ. گهڻا پئسا گڏ ڪيا اٿئي؟ مڙئي ڪي ته ڏهه 12 ڪروڙ آهن. ڏهه 12 ڪروڙ؟ ها. هڻ هڻ پکو هڻ پکو زور سان هڻ ڇر آ مرين ٿو مرين ٿو نڀاڳ آ هيڏي ته اسان وارو مڙهو ڏس مڙها گرمي آهي ڇا گرمي ته ڪانهي ڪا سيء آ هي جواڻ مڙس ڏس اسان کي يار گرمي ٿي لڳي توهان کي گرمي ٿي لڳي هي ڏسو پوڙهو ڏس ڪيئن باقاعدي ائين مزي سان ائين ٺٺ سان ڏس ويٺو اڪيلي ۾ ها گنجا ها ٻيو ٻڌاء. ٻيو سڀ خير آ اسان وڏا خوني ماڻهو. خوني ماڻهو ها ڇا ڪندي گاڏي اسان کي ري هل ري ڦوسڙي. خوني ماڻهو مائٽ اٿئي لڳي.